پير سائين روضي ڌڻي رحمة الله عليه ملفوظات ۾ نقل آندو آ ته هڪڙو چور هو، رات جي ٽائيم تي پراوا ڍڳا هڻيون اچي پيو. ڪچي جو علائقو آ، تڪڙو تڪڙو ڀڄندو ڍڳا ڪاهيون وڃي پيو، پير به لڪائيندو وڃي، ڀڄندو به وڃي ته پنهنجي منزل تي پهچان. وچ ٻيلي ۾ جهنگ ۾ هن کي آواز ٻڌڻ ۾ آيو، لا اله. چور ماڻهو ان دل ۾ سوچيو اهو ڪو اڪيلو آ، ڀو ۾ ذڪر ڪندو ٿو اچي. اڪيلو ماڻهو ٿيندو آ نه ته پنهنجي منهن پوء جنهن جي جهڙي ٻولي ڪي وري ڪلام چوندا ايندا آهن. ڪي وري لوڙا اڳائيندا ايندا، ڪي وري الله جا ٻانها ذڪر ڪندا ايندا. اتي پهتو جنهن جاء تي ذڪر جو آواز پيو اچي ته ماڻهو ته آهي ئي ڪونه. هيڏي نهاري هوڏي نهاري غور ڪيائين ته هڪ ٻوڙو آ، ان سرن جي ٻوڙي ۾ اندران آواز پيو اچي، منهنجا ادا اندر منڍي ڪري آواز پيو اچي لا اله لا اله الا الله. اندر هن کي ٻيو ڪجهه نظر ڪونه آيو. ڏسي ته انهي سرن جي وچ تي ماڻهوء جو ڍانچو پيو آ. گوشت ڳري ويو آ، کل ڳري وئي آ، جان ڳري وئي آ، هڏن جو ڀانڊي جو ڀانڊو پيو آ، جيئن ماڻهوء جو ڀانڊو هوندو آ، سڄي جان ڳري وئي آ، پر هن جو منهن ۽ زبان سلامت آ، ان مان لا اله الا الله جو آواز پيو اچي. حيرت ۾ اچي ويو، ٽنگون ڳري ويون، گوشت ڳري ويو، ڪا شيء ڪانهي، ڍانچي جو ڍانچو هڏين جو پڃرو پيو آ، پر منهن سلامت آ ۽ الله جو ذڪر پيو اچي. بيهي چيائين، جن آ، ڀوت آ، ڪير آ جو تنهنجي زبان آلي آ، تنهنجو منهن سلامت آ، الله جو ذڪر ڪرين ٿو پيو. چي ادا مون کي پنهنجي مرشد ذڪر ڏنو هو، مان اهو دل سان ڪونه ڪندو هيس، مڙئي زبان سان ڪندو هوس، پر الله پاڪ جل جلاله ومن والو ان زباني ذڪر جي ڪري به منهنجو منهن سلامت رکي ڇڏيو آ. الله پاڪ مون کي عذاب کان بچائي ڇڏيو آ. پيو جهنگ ۾ آهيان پر حقيقت ۾ جنت ۾ آهيان. هي ذڪر الله جي برڪت آ. قد افلح من تزڪا وذڪر اسم ربه فصلي بيشڪ اهو ڪامياب آ جنهن پنهنجي پاڻ کي پاڪ بنايو، ان کان بعد ۾ نماز پڙهيائين، ان کان بعد ۾ الله جو ذڪر ڪيائين. جيڪو نمازي هوندو آ ۽ ذڪر الله ڪرڻ وارو هوندو آ، خدا جو قسم آ ٻنهي جا.